میں پہلے ڄٹ بھراواں واسطے ہک ݙوہڑا پیش کریساں تے بڑے غور ہوݨے چاہیدے۔ میں سمجھاواں ڄٹاں کوں، تساں رڄ کے لسیاں پیوو شالا جیوو۔ لوک تاں کھاندے تتر بٹیرے، تساں بھت دے بٹھل پیوو شالا جیوو۔ لوک تاں پیندا نبوں وی شکنجیاں، تے تساں نہر دا پاݨی پیوو شالا جیوو۔ دلدار مہاڳ دی ایہا وی دعا اے، بھاویں مرو تے بھاویں جیوو پرہاں تھی۔ ݙاچی منجی تلے ٻہہ ڳئی اے۔ ݙاچی منجی تلے ٻہہ ڳئی اے تے چاچا بھڄݨ دی کر، کھوتی گھاہ نوں پئے ڳئی اے۔ اے جناب ساݙے استاد رب نواز صاحب اور جناب ساݙے دوست الممتاز میوزک سینٹر میلسی والے اور ممتاز گام صاحب، انہاں دی فرمائش تے میں گانا پیش کر رہا۔ توجہ۔ تیݙے گھاہ وچ کھوتیاں ہن چھوڑیاں موچیاں۔ تیݙے گھاہ وچ، گھاہ وچ، گھاہ وچ، تیݙے گھاہ وچ کھوتیاں ہن چھوڑیاں موچیاں۔ ہائی ݙکھ انہاں نوں کیہا، وگھا پورا ہے مک ڳیا۔ ہائی ݙکھ انہاں نوں کیہا، وگھا پورا ہے مک ڳیا۔ ہن بوندیاں پندھ کھلوتیاں، تیݙے گھاہ وچ، گھاہ وچ، گھاہ وچ، تیݙے گھاہ وچ کھوتیاں ہن چھوڑیاں موچیاں۔ چولا پاویں ہا تے گݙ گھڑیا دھیے، کدی فلم وکھاویں ہا۔ وکدے لے کھارے تے ٻال مصلیاں دے، مینوں لڳدن ٻہوں پیارے۔ ہک تاں کھوتی ناز قصائی دی، ہائی لنگڑا کے ٹردی۔ ہک تاں کھوتی ناز قصائی دی، ہائی لنگڑا کے ٹردی۔ ݙوجھی کھوتی رب دے دی، ہائی شرما کے ٹردی۔ نقصان انہاں ہے کیتا، پیا گھاہ ہائی سارا پیتا۔ نقصان انہاں ہے کیتا، پیا گھاہ ہائی سارا پیتا۔ ونڄ مار انہاں نوں سوٹیاں، تیݙے گھاہ وچ، گھاہ وچ، گھاہ وچ، تیݙے گھاہ وچ کھوتیاں ہن چھوڑیاں موچیاں۔ چیڑی کپڑے پئی سیندی اے۔ ملک صاحب توجہ۔ چیڑی کپڑے پئی سیندی اے تے ݙاچی دا ہو والے گݙ چاہ پئی پیندی اے۔ تریجھی کھوتی اکرم دی لنڈے پوچھل والی۔ بھائی تو جناب، چیڑی کپڑے پئی سیندی اے تے ݙاچی دا ہوٹل اے، گݙ چاہ پئی پیندی اے۔ تریجھی کھوتی اکرم دی لنڈے پوچھل والی۔ تریجھی کھوتی اکرم دی لنڈے پوچھل والی۔ چوتھی کھوتی شکری دی دہیا رنگ دی کالی۔ میں نشانی ݙیواں ݙس، اڳ پکڑݨ تیرا وس اے۔ میں نشانی ݙیواں ݙس، اڳ پکڑݨ تیرا وس اے۔ کھائی جاندیاں گندلاں موٹیاں، تیرے گھاہ وچ، گھاہ وچ، گھاہ وچ، تیرے گھاہ وچ کھوتیاں ہن چھوڑیاں موچیاں۔ توجہ جناب، استاد امن حسین، توجہ، تہاݙی فرمائش ہماری ہے۔ بارش لہہ پئی اے تے بالے موچی دی کل ڈھاری ڈھہ پئی اے۔ پنجویں کھوتی بالے دی ودی کندھ وچ ٹکراں مارے۔ پنجویں کھوتی بالے دی ودی کندھ وچ ٹکراں مارے۔ اوندے کیتے حکیم آیا لے ڳیا 5000۔ موچیا، تیرے گھر وچ، گھر وچ، تیرے گھر وچ کھوتیاں ہن چھوڑیاں موچیاں۔ کݨکاں نوں لائی پے ڳئی، کݨکاں نوں لائی پے ڳئی، شامی مالک تے نوکر دی اسے موضوع تے لڑائی پے ڳئی۔ پنجویں کھوتی امانت دی ودی کندھ وچ ٹکراں مارے۔ پنجویں کھوتی امانت دی ودی کندھ وچ ٹکراں مارے۔ تیرے گھر وچ، گھر وچ، گھر وچ، تیرے گھر وچ کھوتیاں ہن چھوڑیاں موچیاں۔ آئی جو کہ انہاں نوں کیہا، وگھا پورا ہے مک ڳیا، ہن پوریاں پنج کھلوتیاں۔ تیرے گھر وچ، گھر وچ، گھر وچ، تیرے گھر وچ کھوتیاں ہن چھوڑیاں موچیاں۔ تیرے گھر وچ کھوتیاں۔